تو میں بھائی ممنون حسین نے آکھیا مینوں، میں آکھیا میں ہن جشن نہیں پڑھدا۔ اے نوجوان بڑے سوہنے قصیدے پڑھ رہے نے۔ اے جھامرا صاحب بھی بڑے بڑے سوہنے قصیدے، سارے ہی سوہنے قصیدے پڑھدے نے۔ کبھی میں بھی سوہنا قصیدہ پڑھدا آں۔ ہاں، تے میں انہاں آکھیا، چلو تسی آ کے شاہ جی دعا ہی منگ کے ٹر جاؤ گے۔ تے پھر میرے کولوں انکار ہو نہیں سکیا۔ عبادتوں کا انہیں راہ بھر ثواب نہیں۔ اللہ وسدے۔ عبادتوں، عبادتوں کا انہیں راہ بھر ثواب نہیں۔ عبادتوں کا انہیں راہ بھر ثواب نہیں۔ جنہیں ولائے حسین ابن ابو تراب نہیں۔ سب بولو حیدری۔ جنہیں ولائے حسین ابن ابو تراب نہیں۔ علی کل ایمان نعت کے گراں، نعرہ حیدری۔ جی بسم اللہ جی ذاکر صاحب۔ جی ذاکر صاحب۔ بسم اللہ۔ جیڑا بچپن تو لے کے ہن تک تیرا ابو تراب کافی ہے۔ تیرے لفظ اتے تینوں داد دے۔ سائیں ادھر آؤ، سجدہ سلام۔ رحمتیں۔ بسم اللہ جی، بسم اللہ۔ رحمتیں ابو تراب کافی ہے، ان کی نعمتیں بے حساب کافی ہے۔ ہائے۔ ان کی نعمتیں بے حساب کافی ہے۔ ان کا ہوگا حساب محشر میں۔ ان کا ہوگا حساب محشر میں۔ جو کہتے ہیں یہ کتاب کافی ہے۔ اوئے ہوئے، گل پچھے چنگی کر گیا۔ ہاں، سدھے رہو جی، بہو جی۔ پدر امام تیرا۔ اور ہے ماں بتول تیری۔ میں صدقے ہوواں۔ مولا حسین پاک، لجپال دے۔ بسم اللہ۔ پدر امام تیرا اور ہے ماں بتول تیری، سوار ایسا سوار حسین تجھے، حسین تجھے، حسین تجھے سا جہاں میں کوئی نواب نہیں۔ حسین تجھے، حسین تجھے سا جہاں میں کوئی نواب نہیں۔ بسم اللہ جی۔ ایک ایڈا سوہنا حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت۔ بہت سوہنی صلوات پڑھو حضور صلی اللہ علیہ وسلم۔ حسین تجھے سا جہاں میں کوئی نواب نہیں۔ کدی پڑھنا بڈھا ہوندا۔ عید مبارک آ کے، دوویں بازو بلند کر کے، دوویں پنجے کھول کے، پنج نعرے پائیداری، سپر پاور نعرہ حیدری۔ جو اپنے خون سے وضو کر کر کے تو نے سجدہ کیا۔ میں صدقے ہوواں جی۔ توجہ چاہ رہے ہیں جی میں۔ جو اپنے خون سے وضو کر کے تو نے سجدہ کیا، وہ ایک سجدہ تیرا دین کی حیات بنا۔ تیری نماز، تیری نماز۔